አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀምሮ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shawate@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ክጽፍልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሻሎም ሻሎም ቅዱሳን ከመን ያለኹም ደሐንዲኹ ቅዱሳን ሎም ማዓተ ንሪኦ ክልተ ዓይነት ሰይፍ ድብል ክልተ ዓይነት ካብ ክልተ ዘአፉ ሰይፍ ደኮነስ ክልተ ዓይነት ሰይፍ ይደሉ ዕብራውያን ሸድሻይ ምዕራፍ ኣብ 14:16 ናይ መንፈስ ሰይፍ ማለት ቃል ኣምላኽ ሕዙሉ ዊች ኢዝ ጉድ እዚ ሕጂ ናይ መንፈስ ሰይፍ ድብል ቃል በቓል ትርጉማ መንፈስ ቅዱስ ድህበኩም ሰይፍ ኢልከ ሰይፍ በካ እዩ መንፈስ ቅዱስ ከምዚ ኢልካ ተዛርብ ከምዚ ኢልካ ኣውጅ ከምዚ ግበር በዚ ኺድ በዚ እቶ እንዳበለ ቃል ይበካ ንሱ ምስ ገበርካ የበቃ ትወቕዖ ትሕዝኖ ንፀላ እዩ እግዚኣብሔር ይመስገን እዚ ናይ መንፈስ ብመልኣኻ ኣቢሉ ክበካ ክእል መንፈስ ቅዱስ ኣብ ኣእምሮካ ዘክረካ ክእል መንፈስ ቅዱስ ኣብ ኣንደበትካ ክቐምጦ ክእል መንፈስ ቅዱስ ንፀላ እዩ ትወቕዓሉ እዚ መጥቅዕ እዩ ካልእ መፅረብ ኣሎ ዕብራውያን 4:12 ብሉይን ሓድሽ ብሓንሳኣድ ሓዘት ዕብራውያን 4:12 ቃል ኣምላኽ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ ይበልሕ ኢልካ ሕጂ ኣብኣ ንዕብራውያን ይፅሑፍ ኣሎ ዕብራውያን ማለት ከእስራኤላውያን ንሓደ እስራኤላዊ ሰይፍ በሎ ኣሃ ኣብለካ ናት መስዋእቲ ክቕርብ ከሎ እስራኤላውያን ሰለስተ ዓይነት መስዋእቲ እዮም ዘቕርቡ ቶም ሃፋትን ብዕራይ ቶም ማእከሎት ድዑል ቶም ታሕቶት ታኣ ርግቢት ኩለን ግን ንመስዋእቲ ቀርባ ከሎ እቲ ካህን እንታይ ዝገብረን ድቆራርፀን ኣይኮነን ድዩ ስለዚ ብሰይፊ ገይሩ ድቆራርፀን ማለት እዩ ከምቲ ኣምላኽ ዝደልዮ ቅርፀት ሒዙ ዝስውአን ማለት እዩ ምስ ፅፍረን ምስ ጨጉረን ወይ ምስ ክስታየን ኣይኮነን ጎላጉሉ እዩ ደቕርበን መስዋእቲ ዘየድሊ እንዳበዓል እቲ ናይ ውሽጢ ናውቲ ኣልይዎ ኢልካ እቲ ሓደ ንግዳም ገብሩ እተን ኣምላኽ ድበላ መስዋእቲ ደቕርባ ኣብዚኣታ ኢልካ ሕጂ ዕብራውያን 4:12 ቃል ኣምላኽ ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ይበልሕ ዝፈለ ሪኢኹም ኣለኹም መንፈስን ነፍስን ሓድሽ ክዳና ትፈላለ እዚኣ ድሓር ኣብኡ እንታይ ኢሉ መሲልኩም ጅማትን ዓፃፅንትን መፈላለዩ ኣካላት ናይቶም እንስሳታት እዩ ቁርፅርፅ ኣቢሉ ከምቲ ኣምላኽ ዝደልዩ ቅርቦ ንዓኻትኩም ከዓ ኢልካ ሸዑ ርኢኹም ናና ዕብራውያን 12:1-2 እንታይ እያ ትብል ስጋኹም ህያውን ቅዱስን ንኣምላኽ ባህ ዘብል ጌርኩም ኣቕርብዎ ሪኢኹም እታ ትኽክለኛ መስዋእት ንኣምላኽ ክትቀርብ ሕጂ ክቆረፅ ዝግብኦ ነገር ኣሎ ካብ ስጋ ቆሎስ 3:5 ንበዓል ቅትለት ንበዓል ክፍኣት ንበዓል ገር ቆረፁ እንዲ ዝብል እንታይ ብሴፍ ጌርና ኣብ ኣእምሮና ሰይጣን ዘቐመጦ ሰባት ዘቐመጥዎ እቲ ኣረጊስ ሰብና ክኸይድ ከሎ እቲ ናይ ኣዳ መንፈስ ዝሓደጎ መዓልታዊ ክንበልዕ ከለና ንቕንጥ ሴፍ ኢና ንልእከሉደን ንቕንጥቦ ስለዚ ክልቲ ዓይነት ሴፍ ኣሎ ተሓደ ወርድ ምዝራብና ፀላይ ነጥቃዓሉ ተሓደ ከዓ ኣብ ርእስና ተቐመጠ እዚ ኣምላኻዊ ነገር ነጥቃዓሉ ክልቲኡ መጥቃዕቲ ድፍኒ እዩ ተሓደ ብካልእ ዛራ መከላኸለ ንኸውንስ ስለዚ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ ማለት ይከላኸልን የጠቅዕን እዩ እስከ ድሕሪ ይበሉ በኢየሱስ ስም ናይ ቃል ኣምላኽ ግዜ እዚ ግዜ እዚ ኣምብለስድ በኢየሱስ ክርስቶስ ስም ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሑ ወደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ
ناتو وانجيل يوهان سالساي معرف كاب حدا صع شدشته نهاية ما نوت مراحي نهاية ما صح كورس ممهر نابيوس ما سنتا إلو يس كورسوس كام ماين كام منفس انتري توليد كا بزي حس كاد الله خا من قصة سماك تقطو أي تخلني خا كتري أي تخل تقطو أي تخلني سام بدو كلاين نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة تجباري أكنو أملاك قبل أوى نأملاك تلقوه بالناجن أكلني قبرها ورد أسرام ركاب حدا خس أربعة حدا كرنيولو شموس جبار سنة نيري لمسح كورس ندخاتي مزوت نيري لو أملاك تجبر النجار تقبلوه من قصة ما يكتو وصل زيك الجن وانجيل كنجر ركاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدسان سالسای نتی، آبسلت آن سلسله لنا، آب نای بیت مرت خون، آب سرح خون، آب سرح علم خون خال، آب حیوان تاوسلت آن خون خال، آبسلت آن مهلا ونا نتانی عمل خت سرک ایهو بنا من قصد عمل خیت ونا، از دیوال کوخم جبرها وارد عصر عراق و حدس قعر بعد آو کرنیلوس با آبسلت آن نیروی زبلاک، گین من قصد عمل خ کابت نی عمل خت سرک قبل کایت خاله، روماوس با ایک آمات وش هم نی عرف فرشیدش خال لک، تروماوس با، نیست دیکو بولن آب سما ایک آتی کاله. رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أروا استوات قبر الخون أب زحت أرهيوة من قصة سمايك أتوه كان يعمل خسر كهوبة كجنا كدني ماركوس عسرع عرف رأيو خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدي إزبلك يسوس دحرق تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ودي ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خو لي منغست ما ينبل نو نو مصح قدس ونجيل يوحناس حمشاي معراف شاد شام معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللوا وانجلو هان السلس سلسان شدشتن ودي زي بلغن قطع عملاخ قبل عليو نبر مبرن هيوات كتو ايري اني وانجلو هان سحموش عسران اربعتن كسا عسران حموشن كالي سمع بتزل اخن زا امن نايزل عالم هيوات اللاتو تدي سمع عني كالي سمع بتزل اخن زا امن نايزل عالم هيوات اللاتو ده حرت زاربا زاربا قوي تايس كرسوس اتي ودي عملاخ سلزي امن اجن درو تفريد ولو وانجيلو خان سلسته كعصرت حمشة سبع عصر شوعته بود زي أمان حجي تفريد ولو حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولو ما عدل على وده هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدو سانتاي نبلا لنا أيمن نايك زي أبير بيتسب سمعون زبالكم بملؤكم ني أملاح عينة تصدق دا خمي كرنا هنكبلا نخل أستوى علتاي لكم عنتوي تقدامي سريح كاتم تسا مزوم تصدق أنا دبهالو خدا صبو موزم دصرق سناي زغبر خصبو كاب سب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب اسران حمشتن ناتو بدات كرد انامو او اوغات كاخت كرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سب ناب اطور يلخ اطو كم زي كل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه مني سب دعا كم يلقد ما املاك تصدق ولد سبيت خميلو نصخ خون خل أشون قايدو سبز حسقة ودي سبزي إب إبسي إنه ورحق قدامي قا أيتبرهن كواختون أو كم إستريات هيكونن أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان أو كم إستريات هيكونن تنلك برهانات بمول أزاد دمي قندر رأي خمان أو كم إستريات هيكونن يعني تكزي أبير حتى أتنم رأي إستريات ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أيت خلني خمن قست أملاك تاتو أمون تهدى أني أملاك صدق قطعي بتوكا تاني أملاك صدق خدا أغمي كنكبلا زي أدولكو يسوس وانجلو هانس عصر تربعات شديشة خمزيلو أنا من قدي حقي هوتي زي بقى
كأتواد دخل سب بس نقولكم بملو كأتواد دخل سب يلاني تمجد أني نعنا باي سلوزي ما توس عصر تحد إسران شو مانتن أتو متو تسعرو أنتي جبر نتسعر من قست سمعك أتو أنتي كتقول تسعرو ترك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدر تسعرو ظلهم أي كأني لو نباي نوع مجمره أنا خبرفكم سلوزي جبرها ورا تربعة عصر تغلته بوقن دحين إن خال أبتحت سماي نخال أيتو هبن مو نخال تبلك على كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلزي اجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذا بل ناتي تصدق هبو مو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر مل أختر يخلو في تقبل لك سماي سناي أبو تصدق لك كاديو إذا ناي أبو تصدق خنمني هو نودو هو نامدري نستقبل لك كذا بل هبل ليلو لما أنا يسوس قبل خليه سرحي فتصن قبرني كني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبي ناي بوت حليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسح حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عاد زي أخذ ذكروه هي ودرخبكم لا معلت خوين أخذ ذكر الدليل كم زوله؟ قويتا يسوس يمسكنا كله قالك أسمع جزيز تذهب كاني أنا حتي أتنيه يناخي نسغاس لي كتبل كم سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بعافيكا يمسكرا له قويتا يسوس هي ودكا كم ذهب كاني حجي لبي هبكا له لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زينو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالي شو عتفلات عطات لومشت كزاربي قلتري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايق الزارو اسملس اللوو اقزي أبير نخلو مكرا موت سأسل زلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو تاريخ كازو كاينا كانو صباتو تكتن أب قمتي اتو نقدميت كي تخيط ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زب دالو واتمت ناي فرحات جن هزب أملاخ نت أزو واتقولو مقدي اللو ما تحاق الزارب كلو قدام يوهانس أربعة عصر شمونته فرحات سقايت رايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقرة فتسمت قنا نفرحات أوتيا تبارورو مالت فتسمت الملئت اني أملاح فقرة تردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقاد أملاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحات زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيون سبات ممهران لكيمو ويد ما نغزار سخ امرخا تورمنت دا غبره ز ساقيكا هوينو يخوني نكايو مصحف كزارب كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوني يبلو مقد مبالو حواري باولوس ا روميشو 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس ما تخم زيلوه نتوم هيوتهم أب كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسا بأبو سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أم مسكال كعادنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكونين وعيو
ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኮሉ ናትካ መስትያ ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽም ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረኣይ ኣይትኹነኒ ኢኻ ሒዝካዮ ዘለካ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ምክንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒ ኢኻ ቃለይ ሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነን እየ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ማን ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ዳሓደድካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዐዮ እዩ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቡ እዩ ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ኣገልግሎተይ ብርክት ድበለ ዓጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት 5 ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላክ ትኮውን ኣይትኽእል ኢኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቕዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእተወሉ ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ተምፆ ደሊኻ ተምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅእ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ተምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ ዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀላእካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂእካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂእዎን ኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግብኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእት ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን እዩ ከምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቂ ኢ ሓስብ ዝብሉ ንኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብን እየ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብህይወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁ ጥራይ ክሓስብ ደሊ እተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ እተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕረ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ መፅያላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግብኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮ እንተኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4:5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርዲ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡ ከም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኳማስዕካዮ ምስ መፅኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካ ንድሰርሖ ነገር ጽድቂ ዕረፍቲ ሰላም ዓወት በረኸት ህይወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ ዝኻብ ህይወትካ ክፈርስ ይኽእል
ክርስቲያናት ራባይ አይነት ፍላጻ ጸላይ ሰደው زي تبارح قالو مخنيات زي منغار زي مفلات وي بخاله حسابك تمصب بمغبار نابنت سبات بخلطه مجد نابرخه تياتون توم قدامو عن السبات نابرخه زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخاتي غباني زبلو اي اتون يوم لوقاس 10 تاعو مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رنده نوي حمت اغلغله كان دي اي بارخن دي زبل سب اي نيرو ገለገለም ፈምባል ልቋስ 10 ሸመንተ አነ ኸምዝ ጎን ይደሉ ሐጢያተኛ ኩንኩን ከምካሉ እካይ ኩንኩን ክልተሻ አብሶምን ይጾምን ይጽልይ አሽርካ ይሄብ ድበለ ካጽድቂ ድባል በረከት ወጽና ንፈጠ ገለገለ ሰባት ነውህ በመግልጋሎም ነውህ በመንባረማ ጎይታ ነውህ በመጽላዮም በመጻሞም ጥራይ በረከት ክጽበይ ዝደሊ ሰባት ካበረከት ተረፉ ሆይኖም ቶም ካሎት ካ ስለዚህ ጾምኩ ስለዚህ ጸለኩ ነውህ አብጎይታ ስለዚህ ገበርኩ ስለዚህ ገልገልኩ ነያገልግሎሽም ስለዚህ ብለይ ከምዝግባ ህይወ ስለዚህ ያለሁ አይባረክ ነዙል ሰባት ዮም በትዝገበር ካዮ ሰናይ አይትባረክ በትዝወድቅ ካዮ ውድቀት አይትባረክ ኤፌሶን 1 3 ቀዳማይ ጴጥሮስ 3 9 ገላትያ 3 10 3 14 በረከት ድመጽ ክርስቶስ ብዝባል አካል ክርስቶስ ይው ተሸክሞና ህይወት ካድመጽ አኡም ሰዓታ ካትረክቦን በር بسنعكان بودكتكان بصلوتكان بمدقاسكان بصومكان بمبلعكان ناب هيوت كدمت برخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت ديكوينو بوز متصغله فليحو بحجز ما هذا فطر يلن تديكون كرستوس نفوتي تسقلني بلالنا مستر برخت كرستوس يسوسيو አብድኻ ማውድ ቀደልኹም እምልከተና ደውዋ ምልከተኩም አሙሻይ ሰባት ሰይጣን ከአስር አብ ክርስቲያናት ማከል ፍላይ ተቆመር ፍላጣ ሕሉፍ ታሪክ ሕሉፍ ታሪክ ሐሊፊ መጽሐፍ ካላይ ቆሮንቶስ 5:17 ብሉይ ኩሉ ሐሊፊ ኢዝብል ኩሉ ሐዲስ ኮይኑ አንቋይዶ ነ ዓመት ክልተ ዓመት ድሕሪ 3 ዓመት ናይ ተማልኩ ሐሊፋያ ፊልጵስ 3:9-17 ድሕረይ ዘለና ሓደኩ ናብቲ ቅድመይ ደሎ ዓስባዓወት ብክርስቶስ የሱስ ይጎይ ኣለኹ ዝኸደል ደሎ መገዲ ክርስቶስ ይበሃል ዘለዎ ኣብ ክርስቶስ ክረኽቦ ደለኻ ክርስቶስ ብክርስቶስ ተሸፈነ ሰብ ነይሩ ስለዚ ናይ ትማልና ዘከረ ናይ ትማል ውድቀት ተዛረብካዮ ዝሓሰብካዮ ዝገበርካዮ ዝወደቅካዮ እና ልዓል ሕጅኻ ኢሉ ደፍረሓካ መንፈስ ባዕሉ ኾነ ኣብ ኣእምሮኻ መፂኡ ብናይ ሰባት ኣብተኻሪኡ ኣይትቀበሎ ትማለ ኻሊኣ ሎሚ ኻሊኣ ኣብዚኣ ክንውስኻ ዝግባእ ሓቂ ናይ ትማሉ ብዙሕ ደዘክረካ ተደይቲ ምርዓዋ ነርካ ንዓአ ተደይቲ ምርዓውዮ ነርክ ንዕኡ ኣብዚ ዓዲ ተደይቲ መፅእ ነርካ ኣብቲ ዓዲ ተደይቲ ነብር ነርካ ኣብ ስራሕ ተደይቲ ኣቱ ነርካ እዚ ቢዝነስ ተደይቲ ጅምሮ ነርካ ኣብዚ ቤተክርስትያን ተደይቲ ኸይድ ነርካ ኣብ ስፍራ ተደይቲ ዓይ ነርካ ምስ ክስቶ ተደይቲ ጓራቤት ወይ ድማ ተደይቲ መሓዞ ነርካ ምስ ክስቶ ዝገበርካ ጌጋታት ሳኻብ እንተይ ተሓብእቲ ዝብል እዝን ናምፀ ከሳቀካይ ትፍቀደሉ ኣብ ቅድመይ ዘሎ ይዓቢ ድሕረይ ዘሎ እንዳሓደኩ ጎይሎ ክበሎ ኣጆ ኣጆ ሻድሻይ ኣዚ ብዘገር መገዲ ክርስቲያናት ከሳቀ ትኽፉ ዝጥቀመሉ መገዲ ሕልምን ምፍርራሕ ዘለዎ ትንቢትን እዩ ካብቲ ዝገርመኩም ዝኾነ ይኹን ትንቢት ኮነ ነቢያት ከፈራርሕ ተጀሚሩ ካብ ኣምላኽ ከምዘይ ምዃኑ ክነግረኩም ፈልጡ ወይ ድማ መንፈስ ፍርሕ እንድሕር ደኣ ዝሓድረኩም ኮይኑ ካልኣይ ጢሞቴዎስ 1:4-7 ኣምላኽ መንፈስ ትብዓትን ፍቕሪ ርእስኻ ምግዛእ እምበር መንፈስ ፍርሓት ኣይሃበናን ስለ ዘገድድ ዘበለ ተደጌርካዮ ኢሉ ሳዕብን ዝነግር ዘፈራርሕ ካብ ጉባኤ ኾነ ካብቲ ሰብ ምስተፈለኻ ራዕዲ ዝእቱ እንተኮይኑ ካብ ኣምላኽናይ ኣምላኽን ብኣምላኽናይ ኮነ ካልኣይ ካብ ሕልሚ ሰይጣን ሕልሚ ጣዕሚ ይጥቀመሉ ሰባት ክሞቱ ኣቦ ኣደ ሓው ሓብቲ ኣዝማት ክሞቱ የርእኩም ክደኹ ይኸለኹም ክትጠምዩ ካብ ስራሕ ክትባረሩ ክጭነቑ ክትበኣሱ ክጉድኡኹን ሰባት ክሪኦኹም ከለኹም ሙሉእ መዓልቲ ነዚ ነገር ተተቐቢልኩምሞ ኣክሰስ ረክብ ንጎ ተሲኡኩም ከም ዝበልዎ ሓንቲ ቓል ኣባይ ሎም ለይሰደድካዮ ኣይሰርሕን እዩ ኣምላኸይ ዝሓስፈለይ ሰናይ ተልኩምሞ ፈሪሱ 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 ኣይትረዓድ እግዚኣብሔር ብዛዕባኹም ዝሓሰቦ ኣብዚ ኢደሎ ኣብ ለይቲ የለን ኣምላኽ ክሕልም ከም ዝኽእል ሕልሚ ክለቀ ከም ዝኽእል ንፈልጥ ዝያዳ ኩሉ ግን ሕልሚ ካብ ኣርባዕተ ይብገስ ቀዳማይ ሙሉእ መዓልቲ ክትሓስቦ ዝግብ ዋዓልካ ትሓልሞ ትኽእል ኢኻ መክብብ ሓሙሻይ ምዕራፍ 1:2 ሙሉእ መዓልቲ ሓስቦ ዝዋዓልካ ካልኣይ ኣብ እዮብ 5 ምዕራፍ ሕሊምዎ እዩ ሰይጣን ሕልሚ ይሰድድ እዩ ሳልሳይ ስጋኻ ዝደልዮ እዮ ዋት ኮን ይሁዳ 1:8-9 የሕሊምና እናወል ራኸብሱ ኣብ መጨረሻ ከዓ ማቴዎስ 1 ምዕራፍ ኣብ ኩሉ ኣብ ዘፍጥረ 37 ጀሚርኩም ኣምላኽካ ሕልሚ ይለቅዑ ስለዚ ኩሉ ሕልሚ ኣሜንን እወን ማለት ኣይኮነን ካብ ኣምላኽን ንኣምላኽን ብኣምላኽን ዘይኮነ ክትፈልጦ ብጣዕሚ ይቐሊል ንሓደ ነገር 3-4 ተደጋጋምን ተሓሊምካዮ እሞ ብትኽክል
أنت ذكره تدع خونك مسكال أملاخ سنة تخوين تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلك نقوه سحالم كايو مستساك قطر خونه نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستي أنا دواج أدمسل صلاة إزمتو صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غيرلو لصلاكم من زخون دولو نن بين زخونه بليس ثلاثه نغر سمعنا بزياء قداماي امينكم صلاكم وسيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساتو سيد رقم مساق عندنا يقول شو عتش اي تحو قاتلو نت زامنو متان كملسو لذلك دو بلا تصلخايو قال اي قال اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقاد يتصلى خايت جبرى ثالثاي زياده كله كن انتو دونغي خم قال املح كم فقاد املح كم لب املح تصليخه سلاذ كركاي مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغي يزبل اند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا تصلي ايواز يكون اغزابيرسي كم بعل سامييل كاب دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سبات تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سين راهل تصلي ايواز يكون اغزابيرسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إغزيابير أملاخ نيسا أبراهام إسان حموشان عمد كدونجيو خلو زرعه أمال ليو أجوخاتكم انت دونجيو مدري دقوز أصواتين كاباخون كاوت صلوتكم دول لدو انقوا دونجيو سلام هيوات كازلوود ناب كرسوس اتأمنت أميو تمرت مزحف قدوس كيف روك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاتا تلوت خلو اتقدم معي نجدي إيميل ناب كيورون إنستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم سنس حفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم إتيكال أي بمجدد عرقز kiwroninistry.com أتيهم بممزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوة متحيط برهان المركاب بلسعد التليفون وإيميل توقسنا سلام كما يتأنيحكم كبرات تخطات التمدبنا متحاق قدسك زارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسرة في الله كأفقد عسرة طريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسرة وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبل كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعته وانتو زرقحون أماني كالأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخمز نقبر قولوا سي 14 بشي إذن أبخاتكم تنقري دبدا بي نابلودوك يا قلتكم كنزين باب قبروه أبلودوك يا إذن أبردك أبخونكم تنباب قبروه إزولي مقدسان سكيخنز قبروه أبيتو كتكاتا طولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتوب أبوستل حنشو ملكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكة أو بأقوى أحمد أكون كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متان كم تأكل تادول كات فاتوا نوزحات نبرخات خوني لكم تأمينكم بروخاتكم تبارخ.